السلام علیکم۔ کوچگ اتحاد سنگتاں، وشے سلامتے، اللہ شمارا جوڑ بکنا۔ سنگتاں، شو کسی بارڈر پیرکور بارا سرپد و ٹھیک ہیں، اگا سرپد نہ گڑا بارڈر نیمگا ہچ وڑا کوشش مکنے کہ مئے گاڑی شتگاں، تقریباً 3-4 روچ شتگاں۔ مرچی تک یکشنبے صبح منا پون آیاں، گوشی کہ پٹرول و ڈیزل اودا ہچ نیست ہیں۔ اگہ کموکیں کلوزر اتکا، ہفتی ہشتی چکا دزراہ چہ کجا بارے اتکگاں۔ میلیونے 200 پٹرول ءَ گوشگا ایں و 3 میلیون 400 یا 300 ڈیزل ءَ گوشگا ایں۔ گوشاں اگر ما تربت ءَ بارے ببرتیں، اودا 20,000 کلدارے بلکن مئے واسطہ بچتگا۔ نوں اشکا ترا عذاب مکنے، اودا پٹرول آئیگانے، ڈیزل آئیگانے، و اشکا ترا عذاب مکنے۔ اے بارڈر ہر وقت ہستیں، باقی کسی کہ مئے گپا گوشداری یک نصیحتے، و آخر روگ و نہ روگ ہمائی مرضی، بلے ہچ تیل آئیگانے۔ آسرا بھی بند ہیں و مردم بزگاں اودا۔ و باید ہمیشیں کہ اشکا وترا ذلیل مکناں و عذاب مکناں، فی الحال مرواں۔ اگر ڈی سی صاحب اول کہ لسٹا یلہ مداں، اگر لسٹا یلہ داں، گڑا اے لسٹا یل دیگا مقصد نیستیں۔ منی خیال توکا اے روگا چہ نہ روگ بہتر بی، کسی گاڑی والے خیر بہتر زان، بلے باید ہمیشیں کہ مرواں پٹرول، ڈیزل جند آئیگانے، اگہ ہستیں گڑا وتی سرے قیمتا چہ گیشتر اودا گوشگا۔